اسلام عليڪم جي سنڌ سنڌ ۾ هڪ تاثر آهي ته پرائمري ماستر نٿو پڙهائي واقعي جنوري 2025 کان اڳ ۾ منهنجي به اها ئي راء هئي ته سنڌ جو پرائمري ماستر ٻارن کي نه پڙهائيندو آهي. پرائمري ماستر صرف پگهار کڻندو آهي، ڊيوٽي به ڪڏهن ڪري ڪڏهن نه ڪري. پر جڏهن مون پاڻ وڃي ڪري ان ڳالهه ۽ ان مفروضي کي آبزرو ڪرڻ جي ڪوشش ڪئي ته ڪجهه حقيقتون منهنجي سامهون آيون جيڪي آئون توهان کي ٻڌائڻ چاهيان ٿو ۽ شيئر ڪرڻ چاهيان ٿو. سڀ کان پهريان يونيورسٽي جي اندر هڪڙي مضمون کي پڙهائڻ وارا ڏهه کان 15 استاد هوندا آهن. ڪجهه P H D, professor, associate professor, assistant professor ۽ lecturer جيڪي ڪو مڪمل ڪتاب نه پڙهائيندا آهن پر سيمسٽر ۾ يا ٽرم ۾ ڪجهه ڪنهن به موضوع تي ڪجهه مضمون ٻارن کي پڙهائيندا. ڪاليج ليول تي فزڪس جو، ڪيمسٽريء جو، انگريزيء جو، بائلاجيء جو، اسلاميات جو، پاڪستان اسٽيڊيء جو، سنڌيء جو ڪو هڪڙو استاد نه هوندو آهي، ڪٿي ٻه، ڪٿي ٽي، ڪٿي چار، ڪٿي ڪٿي پنج پنج استاد مقرر آهن. اها اها ڊيٽا آهي جيڪا تعليم کاتي طرفان پنهنجي ويب سائيٽ تي پڻ رکيل آهي. هاء اسڪول ۾ هر مضمون کي پڙهائڻ جي لاء الڳ الڳ استاد مقرر ٿيل آهن. ڪن اسڪولن ۾ هڪ سئو استاد، ڪن ۾ 30، ڪن ۾ 20، ڪن ۾ 50، ڪن ۾ 60 استاد مقرر ٿيل آهن. ڪي هاء اسڪول آهن، ڪي هائر سيڪنڊري اسڪول آهن. اهي هڪڙو ئي مضمون پڙهائيندا آهن. پرائمريء کي اسين پنهنجي قوم جو بنياد چئون ٿا. انجنيئر چوندا آهن، عمارت جو جيترو بنياد مضبوط هوندو، اوترو ئي عمارت مٿي کڻي سگهجي ٿي ۽ اوتري ئي عمارت مضبوط ڄاڻي ويندي. پر اچو ته ڏسون ته پرائمري ۾ ڇا ٿو ٿئي. پرائمري استاد وٽ هن وقت ڇهه انگريزي جا ڪتاب آهن يعني ڪي پهرين ڪلاس ۾ ڪچي ۽ پڪي جا ٻه الڳ الڳ ڪتاب آهن، ڇهه سنڌيء جا ڪتاب آهن، ائين ئي هن وٽ جنرل ناليج جا ڪتاب آهن، سائنس جا ڪتاب آهن، سماجي اڀياس جا ڪتاب آهن جيڪي هو پڙهائي ٿو، اسلاميات آهي. ان سان گڏو گڏ ڏٺو وڃي ته هو چار ٻوليون آهن جيڪي هڪ ئي وقت ٻار کي پڙهائي ٿو. ٽئين ڪلاس کان ٻار عربي پڙهي ٿو، پهرين ڪلاس کان انگريزي پڙهي ٿو، پهرين ئي ڪلاس کان ٻار سنڌي پڙهي ٿو، ٽئين ڪلاس کان اهو ئي ٻار جيڪو آهي اردو به پڙهي ٿو. يعني ڪي ٽئين ڪلاس جي ٻار کي انگريزي، اردو، سنڌي ۽ عربيء ۾ مهارت ڏيارائڻ پرائمري استاد جي ذميواري آهي. مجموعي طرح پرائمري استاد اٺ مضمون آهن جيڪي هڪ ٻار کي پڙهائي ٿو. هڪڙي اسڪول ۾ جيڪڏهن ٻار 200 آهن ته اتي پرائمري استادن جو تعداد ٽي يا چار آهي. هاڻي توهان خود ئي سوچو ڪيترا ئي اسڪول آهن جن جون عمارتون آهن ئي ڪونه. ڪيترا ئي اهڙا اسڪول آهن جن جون عمارتون زبون حال آهن. پر پوء به ڏسو پرائمري استاد نم جي ڇانو ۾ وڻ جي ڇانو ۾ منع جي هيٺان ويهي به ڪري هڪڙو هوندي به جيڪو آهي سو چار ٻوليون ۽ اٺ مضمون پڙهائي ٿو. ان لاء آئون اهو چوندس ته شايد جيڪي ماڻهو اها راء رکن ٿا ته پرائمري استاد پڙهائي نٿو انهن کي پنهنجي ان راء تي نظرثاني جي ضرورت آهي. ضروري ناهي ته توهان منهنجي ڳالهه کي مڃو ۽ تسليم ڪيو، بس ٿورو رڳو توهان تڪليف ڪري ڪڏهن جيڪي توهان ٻوليء جا، تعليم جا، سنڌ جا سياسي، اديب، ماهر، مدبر، تجزئي نگار آهيو، هڪڙو ڀيرو وڃي ڪري زندگيء ۾ هڪڙو ڀيرو ٻيهر وڃي ڪري پرائمري اسڪول جي وزٽ ڪيو، ڏسو، ڏسو ته اتي پرائمري استاد ڪهڙين حالتن ۾ توهان جي قوم جي معمارن جو بنياد مضبوط ڪري رهيو آهي، انهن کي ڪيئن ٻوليون سيکاري رهيو آهي. شفيق ڪانڌڙو، بازاري ڪانڌڙا، نصير آباد، سنڌ.